نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی یو حدیث تے سلاسن درے کسان دی لا یکلمہم اللہ ولا یزکیہم یوم القیامہ درے کسان دی خدای با سر دا قیامت پر دا رحم خبری نکے گورے خدا درے کسان دی لا یکلم اللہ یوم القیامہ قیامت پر با اللہ دا فضل و دا کرم و دا رحم خبری نکے التا خلق رحم دا محتاج دی ولا یزکیہم یوم القیامہ قیامت پر با خدای دا گناہ پاک نکی درے کسان سوک دی یو شیخ زانن کہ دی بڑا دے بیام دینا کئی زوان لام گنانا زوان لام نانا چی زینا جائز دا اغلام گنانا خوچی بڑا شوی ظالمہ نتولی زینا کے دستر کو کئی سوک ادا اندام نشی کولے بڑاگان دستر کو زینا کئی دا غوک زینا کئی دا جب زینا کئی تو بڑای بس کانا خدای تا ہوا بس زوانی کرے ار سوک لکنا زوارے کرے خپلا زوانی غر ککلا دا اللہ عبادت تے انکا نیک بخت اوز خجمات تاو خجر تصویر آوالا کنا بس سکینو چالا گٹے بس اوز دے بچی دا اللہ گٹی بس انہوں دے وعدہ کڑی دے اگا زمانے پیشا اگا پیشا زامنو دے ودونا کڑی دا اللہ گٹی نہ گٹی خپل کار بکر وہ خیجر جمعات تاو صلی اللہ آیات کا تصویر آوالا ذکر کا باس شیخ زانن نو یہ بڑا او بیام زنا کے او زنا یوازی دا اندام ندا دا سترگو دا خلی دا جبی او دا سترگو دا طول زینا پا دیکھ مبتلا دی یو دا قشر بل سوک دے ملکن جبارن بادشاہ کبرجن بادشاہ تو بادشاہ سر کبر والے کے تو خلق و بادشاہ مقرر کرے جزی پیدا دی جس کے جدے خلق و خواہ سے دعا دیتا ہو تو بادشاہ جزی دان کی پیدا کا کبر مکہ ولوی مکہ دا فارس دا علاقین استازی رال دا حضرت عمر فاروق رضی اللہ عنہ خوال حضرت عمر فاروق امیر المومنین او دا سے بادشاہو چے فارس او دا جدے با مدینہ کے علاقیدن و فارس بہت سرال دا علاقیدن خلق دم لے رہے دے دباو دے خلق اچراغ لغیوی چے دا با پلوے محل کے پروتی او دا خو بلوی پروٹوکولی دنا با پولیس او فوج با دگیر چاپیرے لکا سنگ کے دابوی بادشاہان دو او دنا خو با وینزے او غلامان گیر چاپیرتاوی او دا خو بنگلی او تاجون آچولی ولی عمر دے رضی اللہ تعالی عنہ دا خو برسیدے لمڑے ارگرانی چی سنگرال چاہن تپوسو کا امیر المومنین عمر با کم دے اگونو یا آغا محامخ چی پروت تے آغا عمر دے چی ورلل اللہ اکبر نو پا یو سوری پا خورو دا پاسا پروتو بخور اوہو من خوی چھے تا امیر المومنین عمر وی دا مسلمانانو خادم عمر من خدا خیالو چھے تا تا بسمر پروٹوکول بای او تا تا بسوک سنگ رسیگی پا خورو پروت سادر دا خورو وجود دا خورو نو بسترم نیشتا سادر نیشتا دان تلان دیواتے عمر اسم دے خور لبل اور روان دے نو بای پہ پروت امیر المومنین شمسو شو تجالو و دی خور لاسی بلو دروانی پکی اس خسر بلان دی خور اپراتا دا بیا با یا لان نیم خوری برابم خوری خی طرف تم خورو گس طرف تم خورا یو خوام دا خوری دیوال بل خوام دا خوری دیوال برا دا خوری چت لان دی دا خوری فرش ایمان دیتا آجوزی دیتا ہو نو یو سوک شو شیخ زانن چی دیلا بڑا دی بیا زینا کئی او بل ملکن یو بادشاہ جبارن چی بیا کبر جن کئی او درم سوک دی فقیر مختال آہا چی دی غریب دی بیا کبر کئی مالدار لم کبر گناہ دا زمال خوشتا کنا مالدار لم کبر لوی جرم دی لوی جرم کارخانہ موٹر خوشتا کنا نو کم وقت تولی کبر کئی گورا دا خدای غیرت تا چی مالداری در کئی کنا در کئی خدای پا دی فقرم خوشحال شکر دی پستر کو جوڑے خدای پا دی فقرم خوشحال ابل کا خان دی پا لاسو شل دی خدای پا دی فقرم خوشحال اگر خان دی تا تا نودری گی تا تا پینزا وقتا والا نے خانان نیکان خلقم تا الحمدللہ صالحان اگر گورنر دے و نواب دے تا تا نودری گی از تا تا والا ما اگر سر تصبیح لاس کی نہیں تمام سر تصبیح لاس کی رہی اگر بچوں پا سمنڈوی مالا خدای تا بچی را کری دا ہوا ہے نمارون قبر پر خدای پا